کنی مور بینم. چیکار میکنی؟ شد خدا لعنت کند. زود پیش درو ایستاد. ای سمی، سمکچه آرایشات های من رو دزدیدن. سمکه آرایشاتش رو دزدیدی؟ آخر تو نگفته بودی که همه چیز رو بدزد؟ پاپوشی من رو هم دزدیدن. حرامی پاپوشی رو در میزنی. دمت رو گیر. چی گپ هستا؟ به خانه دوست در آمده زهرا. چی؟ گردم بندم. دوستوی افلاس. نزن زهرا نزن، همینش نمیرسه. چیکار میکنی؟ سمی اینها رو پران، زود باش. البته زهرا جان میپرانم. ایستاد نجنبید، یگان به عقلی نکنید. سمی یا پران آنها رو یا این که به من بده سلاح رو. میپرانم زهرا جان، اما اول کنی نقاب هایشون رو کشند. همین خیلی اول بینیم کو کی هستند اینا. افلاس. زود پران. بکشید نقاب هایتون رو بکشید. حاضر شما رو میپرانم. نقاب هایتون رو وای کنید، بکشید. نقاب ها رو کشید گفتم. کشید. شوخی نمیکنم. من آدمی هستم که عادت شوخی کردن ندارم. نقاب ها رو کشید. چیکار میکنند اینها؟ چیکار میکنید شما؟ ما رو مسخره داره شما چی با ارتیست هم هستید؟ ای سمی، اینها نقاب هایشان رو نمیکشند. این خیل باشد من اینها رو میپرانم. ایست سمی، ایست. دستت رو افلاس نکن، به پلیس زنگ میزنم. درست گفتی. مادر من چرا تا حال نآمده سمک پلیس؟ مادرت میاد دخترم، میآید. تو پروا نکن، میآید. مجبور شدم، دیگر سومن رو نگاه کرده نمیتوانستم. ای خانم، فرزند تو است، او باید در بر تو باشد، فهمو؟ سومن دختری من نیست. چی؟ من مادر سومن نیستم، دختری دوگانه من است.
من یگان کاری بد کردم اما که پلیس مادرم مرا پرتاف رفت. من دخترکی بد هستم. این خیلی نیست سومان جان شیرینکم. تو مادرت رو مگر میرنجانی؟ مادرت کاری داشت تو یک مدتی معین تو رو با من امانت گذاشت. مادرت کارش رو تمام کند البته میآید. کودکی بیچاره اگر داند که مادرش مرده است چه خیلی غمگین میشود. من چیکار میکنم؟ خدایا التجا میکنم یاریم کن. مادرش مرد ولی پدرش چی؟ دوگانه مادر سومان چی گفتم؟ اگر روی پدر سومان رو بینم میشناسم در حال باید اون زن را یابم. پدر سومان چه خیلی آدم باشد. یا خدایا خانم تونی چرا با من زنگ میزنند؟ خانم تونی شما هستی؟ بله جناب پلیس. ای جناب پلیس به خانه دوست در آمده است. در حال یک گروه را فرستید اینها را گرفته دفن کنند. تمام دست و پاچاشون را بندید در دهنشون پخته بمونید کم تا پس لیون میرسه. شد جناب پلیس. رحمت. شدی چه به قفا میگردی؟ پلیس میآید کنی بینیم چیکار میکنید. بخشش جنابان با کجا میروید؟ ها؟ رویکتون رو ندیدیم که باز پشتتون رو میگردونید با ما. این طرف گردید. با اینها نگاه کنید از ترسی زیاد مثلی با چرخ میزند. بس هستی؟ که گردن بندی مرا دزدید در حال بگوید اونال تو بگو من دزدیدم قربانت شوم التماس نجاتم بده در نزد زهرا مرا شرمنده نکن. آشنا دوست تو هستی. مرد بر این بگو گردن بند رو من دزدیدم شرمنده نمیشوی نترس. خدا به سرت بلا نیار. آمین به سر تو نیست. و اینتون گپ نزنید. به من مردانوار جواب دهید. در این هم مردی مانده است مگر زهرا؟ از من هم میترسند. سمی از روی جنسیت جدا نمی کنیم. نه وای برای اون وای کردم که ترسیدند. حجم ترسیدن میگویید. تا حال نیقاب هایشان رو نکشیدن چه خیلی میترسن. مرا گوش کنید. نیقاب ها رو میکشید وگرنه شما رو پرانده باز پاره میکنم. یکون نقشه داری؟ چی کار میکنی؟ نقشه دارم. یا خدایا چه خیلی نقشه. دستگیر شدیم بخیر. حقت رو حلال کن. حرامت باد نمیبخشم. من هم نمیبخشیدم تو را. حقی من هم حرامت باد. گفت سخته حرامی. اینها بین خود غرغر کرده چی گفتگو به دارند؟ فکرم نقشه گریختن میکشن. با شما آخران بار میگویم نیقاب هایتون را کشید. کشید گفتم. ای بس بوده که سه هم گردن بندم رو دزدیدن همه رو باز خراب کرده. من خودم نپرونم. من چیزی نشدم. با کجا میرویم مامک پلیس؟ بابای میرویم برای دستگیر کردن آدم های بد میرویم سومان جان. چرا آدم ها کاری بد میکنن نمک پلیس؟ این را کاش من هم میدونستم سومان جان شیرین جان. آنها با کجا رفتند؟ وای در این باغچه محکم است. از آنجا گریخته نمیتوانند. یعنی حالا هم اینجا هستند. آرام باشه. بی صدا. چیکار؟ خب انا این طرف. هی آنجا از تو طرف بیایید. این طرف. از دو طرف گفتم آنجایند. ینگه آواز نکن. ترسیدم اخیر. ای سمی یک کارو کردن نمیتوانی آن رو به بالا بردار. ای بکنر اینو بکار. گریختند. دوم خدا کردن. گریختند. تو چرا خرسان شدی؟ یعنی گریختند.
ای یا خدایا باز همینه ای از تو شواخیر تو اخانه دوست در آمد دوست مادر میروید بیای دخیر در پشتی من جا شوید دویدیم زودتر شد آخیر چی دوید نمی همه گذارم که پورزم فهمیده ای مرا تنها گذاشته نمیروی ها؟ چرا همکارم رو تنها گذاشته میرفتم موند یا خدایا میستی کودک ها گپ چی نزن خیل همکار بس کن همکاریت را. شد خاموش باش آنها آمده ایستادند رفتیم نفس یخ در درونم با خدا که در درونم این پلیس چرا هول هم ناآمده است؟ آرام باشید فهمیدید آرام باشید تمام من حل میکنم دستگیرشو میکنم آرام باشید تو دختره که بعد نشه و شیری نکمایلش اما که پلیس تو رو دستگیر میکند مرده گز بجق لیوین در بر تا چی میترسی؟ یک سویستت کنی بینم آرام باشه زهرا چرا این نگاه میکنی من آرام هستم. زهرا تو عصبی هستی مرا خلل میرسونی عصبی نشو یک سورا رو تو هم آن سورا میری جان این به خاطر محافظت من است با من باور کن حاضر قانونم همه که نه کنی پرون پرونده ایستادن در کشاده شد کنی بو بیم کشاده شد. ممکن می ما حاضر بدرایه زود باش بپر منتظری چی هستی زود باش پر ای من چی خیل از اینجا میپرم نمیدونی چی خیلی میپرن اونا پایهایت رو دراز کن پر میبینی که در زمین هستی زود باش ای در اینجا ایستم هم میمیرم با پایان پرم هم میمیرم یا خدایا سومان تو در ماشین بیشین و بیرون نبرا فهمیدی شیرینم؟ مایلش اما که پلیس کسی را پروندن در رو پورا کردی ولی نتوانستی. این رو با ما چی کار میکنی؟ بیهنر تمام واهمه نکن کار تمام قریب مانده بود که میمردم خاموش باش یا خدایا داد نزن خوب شد که پاپوشا رو در درون مانده خوب شد چی فکر کرده ایستاده رفتیم پیش در زودتر زمین خون براست گردم بندم رو بیم زود باش زود بچه بیس من میترسن یک سویستت شدی چه بیرون نبین یک طرف بریم شک طرف بیس نرسین مرا سمی لویتا محافظت کن بسم الله انا همین کار رو فراموش کرده بودم رفتیم با دقت باشید کنی داره آرام باشید گریختن پوشایم رو بردن. سومکای آرایشات هایم را دزدیدن. سومکای آرایشات زنانه رو چیکار میکرده باشه؟ این با کجا رفت باز؟ کمیسر امک‌های نقابدار شما چیکار میکنید؟ یا خدای این دخترچه که لیوین نگاهبین میکرد نیست؟ بله او است چی گپ است که در همه عملیات ها روبرویمون میبره؟ لیوینت همینجا باشه چی؟ من نمیدونم چیکار میکنید امک‌های نقابدار؟ بازی کرده ایستاده ایم بازی باز رنگ همان روز بازی کرده ایستاده بله اما حاضر وقت نداریم از اینجا رفتن همون لازم لیوینت اومد خیر ما رفتیم دخترم تا بازدید لعنتی ها گریختن سومان دخترم چرا تریده تو کشاده از خونم نمیخوری؟ برای گپ زدن با امک‌های نقابدار تریزه رو کشادم. تو امک‌های نقابدار رو دیدی مگر؟ امک‌های نقابدار با گردن بند بازی میکردن. بازی با گردن بند؟
худоё ин муаззинро бубина. Ту худат кӣ ҳастӣ ки бо ман нигоҳ намекунӣ? Аммо хоҳӣ дид, аз ишқи ман девона хоҳӣ шуд ҷонам. мусиқиро баланд кунем. ҷаноби ҳиҷрӣ, салом алейкум. имшаб бисёр амри маъруфи хуб кардед. худо аз шумо розӣ бошад. вай, агар хоҳиш кунам барои ман алоҳида амри маъруф мекунед? ман дар алоҳидагӣ амри маъруф намекунам. маро бубахшед. шом бахайр. як лаҳза ҳиҷрӣ, як лаҳза истед. чӣ мегӯй? вай, салавот гӯш карданро дӯст медоред? ман бисёр дӯст медорам. камтар пасттар карда гӯш кунед. мардум хоб аз ҳозир ҳамаро бедор мекунед. вай, ман майлаш, худо аз шумо розӣ бошад. хайр. безебро бина, боз маро тарк кард. ҷаноби ҳиҷрӣ, ба хона рафта истодаед? ман шуморо мебарам. не, худам меравам. аммо илтимос мекунам. ай бай ай. девона мешавам. ин қадар яграв будааст? кофист, кофист. уф. зиё ҷонам, бисёр зиқам. ба ту як чизро мегӯям, вале ҷангам накун майдаш. чӣ шуд ҷонам? чаро ҷанг мекардам туро? ягон мушкилие ҳаст? қавл деҳ ки ҷангам намекунӣ. тамом, қавл медиҳам, ҷанг намекунам. гарданбандамро дӯзидам. чӣ? дӯстидан? оф, гарданбанде ки барои ту гирифтам, чаро мегузорӣ ки ӯро бидӯзданд? о ишқам, намедонам. ба хона ду одами ниқобдор даромад. вақте ки ман хоб будам, аз гарданам дӯзиданд. одамҳои бадахлоқ. худат бадахлоқ. хомӯш. шояд ту мешиносӣ киро? киро? дӯстҳоро. не зуҳро, ман аз куҷо мешиносам онҳоро? ҷонам, шояд аз ҳамкорҳои пештарат ҳастанд онҳо. зуҳро, ту диламро хунук накун. тамом ҷонам, тамом, узр мехоҳам. аммо бисёр зиқ шудам. зиё дӯст медоштам гарданбандамро. шуд зуҳро, ман барои ту айнан ҳамин хелашро мехарам. зиқ нашав, майлаш? ту мегирӣ? албатта мегирам ҷонам. хайр, ту зиқ нашав. шом бахайр. мебусамад. оф. хазанда, ту ягон ҷои хоб надорӣ. ту чӣ хел одами риёкор ҳастӣ охира? гарданбанди духтарро дӯздидӣ, боз бо ӯ вир гап мезанӣ. ту хомӯш бош. дар аст гирем, ту ҷои хоб надорӣ. онам солҳо дӯстӣ кардам, аз пасам тафтишот бурдӣ. ҳозир бошад бо ман як ҷое дӯстӣ карда истодаӣ? ҳисоби онро ҳоло аз ту мепурсам. мепурсӣ? аввал ба поят попӯшӣ пӯш. ҳаво хунук аст. поятро хунук назанад боз. ман дар ин вақти шаб аз куҷо меёбам? ту роҳат ҳастӣ албатта. дар хонат як қатор попӯш аст. оҳо, муҳтарам ҷаноб, ҳамонҳоро низ дидӣ? мешавад, ҳал мекунем, ҷаноби онал. ҳоло дар мо одамгарӣ намурдааст. андозаи поятро бигӯ. 43. тамом, медиҳам. корро бубин. ҳамин ки рафтангира туро дар қайди хонаам мегузаронам. кела аз ҳамин кор тамом шавад ку, туро ҳатман мекушам. аниқ мекушам туро. мекушӣ? ма бигириро. оф, беде. ё худоё, инро бубин, ба сарамон чиҳо меояд. ту чӣ қадар ширинак будаи азизам. номаки ту чӣ аст? номи ман Суман. май Суман. бисёр ширин будаи ту Суман. خانم لبن آنها را دستگیر میکنید، پروا نکنید. گردنبند به فکر برای شما چیزی قیمت بها بوده؟ البته کی بود. هدیه زیاد بود. من برای شما گردنبند را در کوتاه‌ترین مدت میرسونم، پروا نکنید. بیا دخترم، میرویم. خیز دخترم. لوند جیانت است. نه، اما که پلیس هستم. یعنی پدرش برنامه بود، به بر رفت. مادرش کار داشت، او هم رفت، اما میآید. البته یعنی او رو من نگاه میکنم. رفتیم سومان جان. سومان خی دخترکشو میجنبوند.
بگیر. اوف من از راستی تمام شدم اونال بای. من محو شدم از راستی. دختر به من گفته بود که اگر به این کارا دست زنی مرا فراموش کن، مرا از دست میدهی. میگوید من باشم میروم از گردن دختر گردنبند رو میدوزم. میبینی من محو شدم. یا بله با دروغ خانه‌دار شده زندگی کرده میشود. یگان بار در روی کارت رو میدارد. چیکار کنم اونال؟ چیکار کنم؟ قلب زهرا رو از دست دهم. چیکار کنم؟ یه رقم چند میپوشی تو؟ اینها تنگ هستن. یا خدایا 43 میپوشم. چقدر تنگ بوده است. من هم 43 میپوشم. خیسپا هستم گویا خیر. یا خدای مهربانی من. گردنبند هدیه کالتاکلاس بود، از برای همین اونقدر داد و فریاد زد. سمی آنها را درحال خانه‌دار کردن لازم. تا وقتی که амаки اکرم از خارجه ناومده است کار را باید تمام کنیم. وقتی که زهرا با کالتاکلاس نکاح رسمی بندد میراث به ملیس میماند. اما اگر بابای زهرا نباشد به او خانه‌دار نمیشود. این را به من گذار. فکر میکند که بابایش اجازت داده است. چه خیلی میشود این کار؟ بردوشی من گذار و راحت باش. بردوشی من شام بخیر خانم بانو. شام بخیر جناب کانال. عجب تصادفی. بفرمایید تا جایی میخواسته‌تان برده رسانیم. نه شما زحمت نکشید، خانه من بسیار نزدیک است. این خیلی میشود جانم. بفرمایید لطفا. خوب مدامی که خواهش کرده ایستاده اید. مرحمت ینگه بدرو. فو خدا جزایت رو دیت کنانی دیونه. مجبورن بونو رو با ماشین سوار کرده. این پد بونام دیونه بوده در حق ماشین مرده. ادخته طاقت که همون لیکسا میخرم های. هر چی باید بر سر شوکت بگذرد. شما همینجا منتظر باشید. جناب گردنبند را آوردند. در کجا بودن این مکان خزینه را نشان می‌دهد. پارچه از آن خریطه در این گردنبند است. خزینه گفته چی است بچه؟ برای تو خزینه چیزی است که در این حیات چیزی زیاد را به دست داری، ولی برای من خزینه بزرگ جسدی مرده کالتاکلاس را دیدن است. جناب کالتاکلاس زنده بودن شما را نمیداند. با فکرم او را حاضر نکشید. تا پیدا کردن مکان خزینه او را استفاده برده بعدا میکشید. جناب یا میخواهید که حاضر کالتاکلاس را بکشم؟ گوش کن بچه، کالتاکلاس در حیاتم یگانه خیشتبارم، جیانم، آدمی نزدیکترینم توسکا و یک چشمم را از من گرفت. او را در حال کشتن به فایده اوست. برای کشتنش نقشه عجیبی دارم. حاضر میتوانید روید، بعد به شما زنگ میزنیم. یا خدایا اینها چرا وظیفه ندادن؟ چی گم باشد؟ چیزی باشد به من چیه؟ چیزی که در سر من است به آن مشغول هستم. آه خدایا، در سرت چی فکر است اونال؟ تو هستی، تو را کشتن است. من عجب چیزی پرسیدم از فکرهای سری تو. خیر من میروم. با کجا؟ نزد طلا فروش. با طلا فروش چی کار داری؟ آدم نزد طلا فروش چرا میرود اونال؟ برای نان خریدن نمیروم. یا خدایا چی کاری داشته باشم؟ با تو چی ها؟ اوف باز مرا میکشته است. این باز چی فکری دارد؟
барои диламро нашикаста даъватамро қабул кардам ташаккур мекунам. инро тавсия медиҳам. не ман аз он намегирам, ташаккури зиёд. оҳ канони девона, чӣ хеле мешавад ки ту бо дӯстдоштаи ман нишаста фантазияи маро барбод медиҳӣ. бача дар ҳамин дунё дига духтар неста, ҳайвон. 12 рӯдата агар ба даҳанат набурам, номи ман Шавкат не. ҷаноби Каноан, мудоме ки мо якдигарро аз наздик шинохтем, мехоҳам каме дар бораи худатон гап занед. Ман дар бораи шумо чизе намедонам. албатта, лекин чизи зиёде нест ки гӯям. ман одами танҳо ҳастам. хонадор нашудед магар? не, маълум нест ки ба сарамон дар оянда чӣ меояд. шояд ки худованд насибаи хубе бароям иноят фармояд. паданалати бонуае куҷо пайдо шида иҷабо то саҳара мо да иҷа рост бестему о бишинан роҳат кунан мурдем хани кида. аз ҳама хубаш бо домулои деона рӯбарӯ нашудем, чунки бо ӯ рӯбарӯ мешудем то субҳ шата мехӯрдем. дам табиги шараф меган гир гаёд кини гӯшош метова. чӣ кор кунам? ҳичи не, дам табиги ҳамин табакҳои файзи наҳум бисёр бамаза дина хӯрдем. оҳо, чӣ гап шид? кош даҳонамро намекушодам. ё бисмиллаҳирраҳмонирраҳим. пуштамонро гардонем гӯё шараф гап мараб гири стосо даҷод бишинем гӯё ҳич чира надидем. мегӯям хирсади дам табиги даҷод биши чӣ намекунад. кори нодуруст накардем. ман медонам ки сагро бини бояд дар ҷояд шими. ҳайвон сага диди бигрез, хирса диди биши. фаҳмад ки тарсидем ба болоямон мекунад. мегӯям футболбозои тоҷик ҷоми ҷаҳонда биромадай роста? ана биги дега. шом бахайр ҷавонон. шумо намегӯед ки дар ин ҷо ошхонае ки хӯроки алафӣ мепазад дар куҷост? чӣ мегӯяд? авқоти алафӣ мегане ки шараф таҳан танак шо ҳамин хел хаб месем худш остоса рафтан мегира. хаб кун. хош башаҳо, гӯшам ба шумо. ошхонае ҳаст ки хӯроки хуби алафӣ тайёр кунад. бахшиш устод, шумо алафӣ гуфта чиро дар назар доред? ошхонаро. савол ин хел бемаъния мешавад. бе ин ҳам дар назди ошхона ҳастем. дар ин ҷо таоми алафӣ ҳаст нест намедонам. бе ин ҳам ман аз алаф безорам. ин боз аз куҷо баромад? шараф, ҳайвон дам табиги гуфтум, дам тана гирифтӣ. ҳайвон ман дӯст медорам. аз ин баъд хӯроки алафӣ дар ин ошхона пухта мешавад. кани хезед. лабай кая гуфтам? я шуморо мисли алаф реза мекунам. намук ин боз ҳамон ҳаракатҳои девонаварашро сар кард. чӣ кор мекунем? худо бизанад шараф, худо бизанад шараф. 2 соат гуфтум хаб ки хаб накадӣ. аки тамошо ки чӣ корот мекуназ? خاموش باشد. آدمی کی بودنتان با من فرق ندارد. استاد بخشش زیاد میپرسد. ما آدم‌های شف کلان نیستیم. ما آدم‌های اکه کلان هستیم. دانسته باشید. با بروسلی دروغ نمیگویم. من بروسلی حقیقیم. شما را تعقیب کردم. شما در طرف نادرست هستید. حاضر شما را نیست نابود میکنم. چیکار کنیم؟ اکه کلان رو خبر دیم چی؟ شرف در همین حالت برای اکه کلان فیرود که کو ایده بعد مون میکنه گور سوخته؟ نباشد چیکار میکنیم؟ ایرا نگو چینی قنقزای قابوز بالا نیسته با خودو همین خود تو قمه زنی قد دوست طالبه بوری اگر تامیره نزنی تو مردک نیستی یا برختا نگو کو ایرا بی شرف با خودو خود تامیره طاقت تیکه تیکش میکنی ما هم در قفوی درخت میستیم اگر یکم خدمت دکار شید مرا هوی بگو مایله ما رفتم مادام کجا خنک خوردم چی میگه لازم نیست تو را گرم میکنم تو استغفرالله بله من تو را گرم میکنم چی تا بدست بگی
ба худои пад бисёр пасти бад музадисте асабои намук нав вайрон шид шараф хита ба даст бигӣ мебардоремуш من علیمان میخونم برو میخونم علیفای صورت ها جدا بسیار намук моро ки омад алату куб кард? تایسون دیم گیش کمیسر کلومبو پدر شیرین همسایه بود رحمتی پدر شیرین هم آمده یا 20 نفر بودن امو در آخر بروزلی اومد بگم همی امروی بروزلی نبوشه بو با خدا شاید باشد از دستی و چی خیلی نجات میوبی ما یا نقشه زور دارم شرف اگر همی کرده از پیش من بر اومد کن قفا من نگاه نکردم میگرزه متین این زن را سروغه و معلومات شخصیش را کی میتوانم دسترس کنم؟ تو سحر حل میکنم سردارم. خوب بسیار خوب. اگر این زن را پیدا کنم پدر سوما را نیز پیدا میکنم. همین کار از تخت بگیر برگر پیمسید میبرم. پدر دارم میابم. تو غمگین مباش دخترم. خوش بچه ها حاضر بهای امتحانتان را میخوانم. من 0 گرفتم میدونم. من هم کاغذ خالی دادم استاد احمد نگذاشت که رو بردار کنیم. هیچ جنید 80 خدای توبه آرتیق 90 چی؟ زهرا 100 زهرا کی است؟ استاد در صنف ما زهرا گفتن دختر نیست؟ من زهرا گفتم؟ نه زینب گفتنی بودم البته. زینب 100 چه خیلی شد که تو از من 10 بار زیاد گرفتی؟ خوب است که تکلیف خانه داری میکنم. در همه جا زهرا رو دیده ایستادم. این چه خیلی کار است؟ بیا سردار معلومات های میخواستتان را پیدا کردم. بهار اصل گل زور گپ نیست شاگیر میتوانی روی. پدرت را میابم سومان. اجازت نمیدیم که بی پدر کلان شوی. بیا سردارم مدیر شما را جیغ میزند. تمام که میز وطن تو را من میایم. سومان تو اینجا با لختک‌هایت بازی کردن گیر. من یک کار دارم اون را حل کرده در حال میایم. میلش مکی پلیس. درو لوین تا دعوت کردن میگن کو گابزه من میگن گردنبند یکی از موزه دزدیده شد دریافت کردید؟ حالا نیفتیم سردارم. موافق خبرهایی که از بالا به ما آمد مافیا از پشت خزینه بیزانس است. گردنبندی که دزدیدن برای دسترسی پیدا کردن به این خزینه می باشد. عجب آنها کی باشن سردارم؟ حالا معاینه نکردیم اما ممکن است که سقراط باشد. سقراط؟ سردارم سقراط خدا جوش جنت بگردونه کایها مرد. موافق خبری که داریم زنده است و به فکرم به این خزینه او دست دراز دارد. سقراط برای به مقصدش رسیدن همه کارا میکند. باید صد راهی او را گیریم. یک قاتل بی وجدان است. درست. خوب سردارم عجبا در این کار سردار اونال چه علاقمندی داشته باشد؟ انشالله که نیست. ما در حال باید دوستایی که گردنبند را دزدیدن دستگیر کنیم. ای تو از سردار وفا دارم. خسته نباشی. سلامت باشی. رحمت.
дуздони гарданбанди бизансро баъд меёбам. ман бояд аввал падари суман ёбам. модарашро оварда наметавонам, аммо падарашро ёфта метавонам. بله بچه ها، یعنی اگر به نتیجه امتحان ها نگاه کنیم بهایتان را کمی بلندتر دادم. البته که دیگر امتحان این خیل نمی شود. فهمیده؟ البته استاد این خیلی نمیشود. من همه‌اش را کار کردم. مثلا ما باید 100 بال میموندید، 80 بال موندید، 20 بال من کجا شد نمیدونم. البته پسرم، اگر خواهی ورقت را کشاده میبینیم که 20 بال تو کجا رفت. این خیلی باشد 80 بال با من بهترین است. میشود. دخترم، این ورقه را گرفته بر رفیقانه تقسیم کن. بینه. کنی بینید در کجا خطا کردید، اما آرام نشسته خوانید. فهمیدید؟ تو در ورق سفید چه خیلی نوازی می‌کنی؟ چه خیلی کنم من؟ در هیجانم. به جای کارش رفته در آنجا تکلیف خانه‌داری کنم چی بابا؟ نمیبندم یگان گردنبند. دوستای افلاس، چیزی دیگر نیافتید که دزدید؟ گردنبندی دوست داشتم تو فکر را دزدید. دیگر بر این نیست. ولی تو مشابهانی گرامی، ما با خبری دزدیدن بزرگی رسید. از موزه گردنبندی بیزنس رو دو شخص گردنبندی که در عصر 11 به شاه دختر تعلق داشت دزدیده بودن و حالا هم یافت نشده است. پلیس در تحقیقات این عملیات است. این گردنبندی من است. حالا از پس دو شخص نقاب دارم. باورم نمیآید زیو، تو گردنبندی که از آثار خانه دزدیده ای به من هدیه کردی. با سخرا چه خیلی تکلیف خانه داری کنم من؟ باید تا شام یگان چاره عجیبه یابم. ورقه را بیاری. چی خیلی گردنبندی دزدیده ات رو به من توفه کردی زیو؟ کنی بینیم به این سوال چی خیلی جواب میدهی؟ همه چیز آماده است. پگاه هر دوی آنها رو خانه دار میکنیم. این شب شبیه نوبندی است. آمادگی دیده ایستادم. او اینقدر چقان هستی آچه جان؟ آچه جان گفتی؟ های سمی، من به تو چند بار گفتم. بخشش آچه جان، بخشش. این مراتبه اجازت نمیدیم که هیچ چیز نقشه هایمون را برباد دهد. مکتوب آماده است. مکتوب گفتی؟ گویا امک اکرم جانم شخصا با دست خودش مکتوب نوشته، رازیگیش رو برای خانه‌داری داده است. تو یک تا هستی سمی. با خدا شیطان صد مکر کند شاگردی تو هست. باز از پس چی باشنده؟ ای برادر، بیانگه زورو کی تکلیف خانه‌داری میکنی؟ امشب کن یک سورپریز کنم ببینیم چی میشود. این میشه؟ ها. ای راستی؟ بله. تو میدونی من چند قدر انتظار بودم اوشی نهارتا؟ عیناً. شیره گوش کن کلاس. بعد از مردن کنعان از من شود بانو جان. شوکت، تو از این خیر گپ های بیمعنی ابلهانت خسته نمیشوی؟ خیلی چو کنم؟ زنم میفوره. اوف شوکت، اوف. مردی تو زیو، مردی. انا اومد سازی احمد از سالکی من اومد. کنی بشین شو دختر؟ بیا بشین کنی. الان اینجا قرار بشین سما جان. الان بشین تا پیش بشین. شوخو اینجا بیا. چی میگوی؟ بچه بیا گپ دارم. میام انا از میام شیرین نکنم. شوکت تو سما رو در اینجا نگاه بکن. من به خانه زنی که سما رو در نزد امنیت گذاشته بود میروم. میل شوکت؟ زن گفتی؟ اون زن مادری سما نیست مگر؟ من حدیثه رو به تو نگفته بودم. چرا نگفته بودی؟ گوش کن مرا، آن زن مادری سومن نبوده است. نبوده است؟ بله گوش کن، آن زن دوگانه مادری سومن بوده است. مادرش در کجا بوده است؟ مادرش مرده است. مرده؟ این مردک زنی تبگی. من با واسطه آن زن کی بودنی پدری سومن را میفهمم. پدری سومن رو میشناخته است؟ البته میشناسم. انشاءالله پدرش رو میابی. انشاءالله. مادرش نباشد. شوکت، من باید به دست روم. خیر تا بازدید. مایلش برادرم رو. برای درس. خیر تا بازدید.
лево намешава ки сумана пага биёрӣ? имрӯз як кори муҳим дорам, ҳамин канъоно куштану дар кор. ту чиё мегӯӣ шейхон? ин чӣ баҳона аст аз барои худо? магар мо нагуфта будем ки сумаро якҷоя калон мекунем? фаромӯш кардем? акнун мисли кӯдако аз лафзат мегардӣ. падари духтаракро меёбам, мегӯям суруғаи занеро ки дар назди амният ин духтарро партофтарафт пайдо кардам. боз ба ту чӣ гӯям? ман бесавол. тамом лево, ман имрӯз суманро нигоҳ мекунам. канъони девонаро паго мекушам, мушкиле нест. дигар гап. Тамом, майлаш бародар. суманҷон, ту дар ин ҷо бо амаки шавқат бозӣ кардаи ширине ки ман як кори муҳим дорам, рафта ҳал мекунам, дарҳол меоям. майлаш. модарам ҳамам ин хел гуфта буд амаки полис, аммо рафту барнагашт. агар шумо ҳам амаки полис наоед, ман чӣ кор мекунам? магар ин хел мешавад духтарҷонам? ман туро танҳо намегузорам, парво накун. ман корамро тамом карда дарҳол меоям. майлаш. суманҷон, амаки шавката чӣ кор мекунад инҷо? бин ман инҷоям. агар кури лево наояд, ҷои корашро медонем, рафта ӯро меёбем. якҷоя рафта ӯро меёбем. михеле? албатта. ту аз паси корат шав. суман бо ман аст, ман нигоҳ мекунам. ин духтарча барои ту амонат. ман туро ёд кардам. телефонро ҷавоб диҳам, меоям. лабай? тамом. суманҷон, ман ин чойҳоро диҳам, дарҳол меоям. майлаш? аз ин ҷо боз нахезӣ, дарҳол меоям. майлаш? майлаш амаки шавкат. ин қадар амаки шавкатро зебо мегӯӣ, мурам барояд. ана ин тараф биёред бачаҳо. ана ба ин ҷо гузоред. биё ҷонам, биё. ой, чӣ қадар оҳиста кор мекунӣ. зудтар кор кун. тамом. ай самиҷон, ба онҳо кай хабар медиҳем? ҳама омода аст, вале хабар надоранд. онҳоро ба ҳоли худ гузорем, хонадор намешаванд. барои ҳамин корро сар кардам дар кор. чӣ хел сар мекунем? ба ман вогузор, имшаб ҳал мекунам. хайр, мебинем. ман барои ту нақшаи хонадорӣ мекашам. барои ман гарданбанди дуздидаатро ҳадя мекунӣ. дурӯғҳои гуфтатро аз бинят кашида нагирам, номамро мегардонам. амаки шавкат наомад, ман дилгир шудам. чӣ кор кунем духтарак? ту ҳам мисли ман дилгир шудӣ? амаки шавкат гуфт ки дар ин ҷо маро мунтазир шавед, аммо ман дилгир шудам. рафтем. турҳоро кушода монед. майлаш? кане бинем. инҷа чӣ хабар аст? модар, шумо инҷа чӣ кор карда истодаед? шаби ҳинобандии зуҳро аст. барои ҳамин омодагӣ мебинем ҷонам. чӣ бандӣ? ҳинобандӣ ҷонам, ҳинобандӣ. кане бинам чӣ хел шуд? ҳамаашро ба қафо кашидӣ, ҳамин хел не? ай офарин, бисёр бисёр зебо кардед. исед, инҷояш ин хел шавад. шаби ҳинобандӣ дорад. суманҷон, суман, хоҳарам, дар ин ҷо як духтараки хурд буд, ӯро надидӣ? не, надидам. бачаҳо, дар ин ҷо як духтараки мӯйзар буд, шумо ӯро надидед? не, надидам. куҷоро нигоҳ мекунед шумо? ай аниқ надидед? суманҷон, гӯш ку бародар, дар ин ҷо як духтараки майда надидӣ? духтарҳо, дар ҳамин ҷо ягон духтараки хурдак надидед шумо? не ҷаноб, надидаем. суман!
در اینجا یکون دختری مایدک ندیدی؟ چی؟ دخترچه خورد رو ندیدی؟ آرام شو شاگرد، چی ها میگویی ها؟ دخترچه خورد ندیدی؟ خوردکک خورد؟ چی خورد رو ندیدم؟ دخترچه خورد رو دیدم گفتنی؟ نه این رو چی شده باشد؟ سومان بخشیش دوستان سومان. بله بچه ها، در دین ما جایگاه عائله بسیار مهم است، چون که آدمی که به جمعیت فایدهش رسد و کودکایش مهر و محبت را در داخل عائله می آموزند. همین خیلی؟ برای همین عائله آبا تو اینجا چیکار میکنی سومان؟ ممکن است ما هم درس را گوش کنیم؟ استاد جان بسیار شیرین بوده است. دختر شماست؟ نه دختر من است؟ یا خدا دخترم من خاندار نیستم، از کجا دختر دارم؟ کنی به نزد اپه هایت گذشته شین؟ بیا گذر. خدایا لعنت به شوکت. کنیشه شاهزاده من. با خود اینجا بوده است. بهار اصلی گل. در خانه نیستین چی مگن؟ خانم بهار، خانم بهار، خانم بهار ایستید، خانم بهار ایستید، باید تاجیلا صحبت کنیم. ایستید لطفا. من باید روم، کاری ضرور دارم. ببینم همه چیزی میدونستم رو با شما نقل کردم. نه وجدان ایشانیم نقل نکردید. اگر درباره پدر سومان معلومات مفصل دهید من پدر سومان گفته میتوانم. گوش کنید، حتی نام او رو با یاد ندارم گفته بودم. غیر از این دیگر با این کارها خودم رو سرگردان کردن نمیخوام. نپرسید دیگر هیچ چیز رو نمیدونم. خانم بهار گفتید که پدرش رو بینم میشناسم. یک لحظه صبر کنید، من پلیس هستم، مجبور هستید که با من صحبت کنید. گوسفند رقمو تا گرفتم ولی بهست. شما هم عائله برپا میکنید، همینطور نه؟ فرزنددار میشوید، آنها را مثل گوهرک چشم میپرورید، برای به کمال رسیدنشان همه چیز را دریغ نمیدارید، خودتان را حفلق میکنید برای آنکه فرزندانتان بزرگ شوند. انا برای همین جایگاه عائله در دین ما بسیار مهم است. عائله نباشد کودک‌ها از کجا پیدا میشوند؟ طفلکان به پدر و مادری که آنها را دوستداری میکنند خرسند میشوند مگر؟ برادر چی شده؟ سومان گم شد. چی؟ سومان گم شد. خدا من را لعنت کند. من این را اکنون چخیل بله و میفهمونم برادر. در حقیقت لعنت کند. سلامت باشی کله. چی ها میگویی؟ چخیل گم شده است؟ این همه خیل گم شده که همه جا را کفتم نیافتم. دختر انا اینجاست دیوان. دخترم تو در اینجا چیکار میکنی؟ من در اینجا هستم مامک شوکت. من اینجا هستم مامک شوکت. دیدم که اینجا هستی. اینجا چیکار میکنی؟ همراه اپام درس خونده ایستاده ایم. به خدا توخه کفم کرکل است. ای شوکت، یک کودک را نگاه کردن نمیتوانی؟ نشان میدهم. این زن کجا شده باشده؟ سومان جان هم مرا یاد کرده است. خوب ترش من روم بگاه برگردم البته، یا اینکه رسمی این زن رو با امنیت دیم فرمانی کفتکاب برارم. نه این چه فرمانی کفتکاب میدیم که این زن جنایتکار است مگر؟ انتظار میشه. سلام علیکم.
علیکم سلام. بخشش کسی رو دیدن میخوره؟ نه من اینجا منتظر خانم بهار هستم. اینجا میشینم. ولی او دیروز از اینجا کوچید. این خیلی میشود مگر کمتر پیش به تاکسی سوار شده رفت؟ برای گرفتن اشیاءهایش آمده بود. با کجا؟ جای رفتنیش میدونی؟ نمیدونم، میگویند که به دیگر شهر کوچیده است. به دیگر شهر کوچیده بوده است؟ من دیگر این زن رو چه خیلی میابم. اگر چیپتا گرفته باشد او را در امنیت میابم. البته روز بخیر سینن. اپای زهرا کجا است وای معلم درس دینتون؟ استاد احمد؟ خودش بله. با چی احوال گرفتار شدم؟ بخشش میپرسم خاله جان، خونه اجری مؤذن کجاست؟ تشکر زیاد. سومن جان دیگر گم نشو، قربانت شوم. دیوانه شدم. گم شدنت رو به امکی چهارچشمت نگوی میلش؟ میلش. نه امکی شوکت، سومن گم نشد. آخر درسیم با آدابانه درس رو گوش کرد. از راستی از راستی؟ ای جونی من قربانی تو شیرینم. درس رو گوش کردی؟ قربانی تو شوم مثلا. اومد ینگه زهرا، شوکت بگریز از اینجا. تو چی کار کرده ایستاده یا؟ زیاد تو این کارا چه خیلی به من رو دیدی یا؟ زهرا چه سورپریزی خوب شد که تو آمدی. لابا کی رو میپرسید؟ خانم سنم؟ تو دیوانه هستی؟ تو چه خیلی کارا کردی گپ زن؟ زهرا کودک از عیب میشود. در نزدیک کودک این خیلی گفتن فلان. چی شده باشد؟ یا اینکه فهمید که گردنبند دزدی است؟ سومن جان دردونه من تو اینجا چی کار میکنی؟ اما که پلیس رو انتظارم. بله اما که پلیس رو انتظار است. این خیلی باشد وای کنیم؟ تو در نزد امکی شفقت امکی پلیست رو منتظر شد میشود؟ نه خوبترش هیچ کجا نرود. اینجا منتظر شود به هیچ کجا نرود. این خیلی میکنیم. سومن رفته در نزد امکی شفقت منتظر میشود میلش؟ نه باوری ناک نیست. یعنی باز گم میشود. خوبترش اینجا یک جای منتظر میشم. هم خیلی تو هم اینجا بشین یک تایم میلش. من در دالان منتظر میشوم، تو هم به اونجا بیا. تنها بیا. میلش. تنها بیا. خاموش باش زهرا. معلم جان چرا این دختر شما را جمع کرد؟ به خدا نمیدونم سومن جان چرا عصبی شده باشد. رفته میفهمیم. خدا نگهبانت باشه برادر. احوالت بده. کودک را گیر و خاموش باش. برای کار برادر. بای دستت را جمع. لابای خانم سنم چیزی گفتنی هستید؟ من یک سوال داشتم. در درون صحبت کردم ممکن است؟ چرا در درون؟ این موضوع رو در کوچه گپ زدن نمی شود. جایز نیست. نفهمیدم؟ ببخشید با یک خانم نامحرم در خانه تنها صحبت کردن جایز نیست. چی گفتنی هستی؟ جایز نیست وگرنه با جانودی. خوب جناب اجری، چه خیلی که خواهد شما چیزی پرسیدنی بودید؟ مرحمت بپرسید. من به فقیرهای این محله صدقه دادن میخواهم. چی خیلی که شما در امر معروفتون گفته بودید صدقه رو پنهان کرده دادن لازم. راست میگویی، راست. خواهش میکنم شما این پول رو به فقیران و بینوایان محله پنهانی تقسیم کرده میتوانید. میخواهم که ثوابش برای رحمت بیبی هم بخشیده شود.
تمام خانم سنم خدا قبول کند من تقسیم میکنم. خیر خدا روز باشه. جناب هجری مدامی که به درون در آمدنم جایز نیست این خیلی باشد رفته در یگان کافه شینیم با شما دیگر چی سورنز گپ زدن میخواهم. بخشش خانم سنم من کمتر کار دارم. اکی کنون مرا با دیگر دخترها شناس کردنی است. با اونجا رفتنم در کار. چی؟ دیگر دخترها گفتی؟ بله دیگر دخترها. من کمتر کار دارم باید امر معروف آماده کنم. مایلش خیر روزت بخیر. اما اجازت نمیدهم که با کسی خانه‌دار شوی هجری. با هیچ کس. اول تو اومده به زیر پای من میافتی بعد رفته به دیگری خانه‌دار میشوی. حالا میبینی گردن بندی که دوزیده اون رو چه خیل با من میدهی زیاد؟ تو مگر بی عقل شده؟ مگر این خیل میشود عزیزم خطاگیر شده است. خب دیگر به من دروغ نگو زیاد. زهرا راستش را میگویم این خیل نکردم لطفا این خیل گپ نزن. بین حالا هم این کارو میکنه دی؟ گردن بند از موزه دزدیده شده است در اخبار دیدم. کی دزدیده است؟ البته که تو. گردن بند را از موزه ندزدیدم از طلا فروش خریدم میگویم. حالا هم دروغ گفته ایستاده. گوش کن زهرا تو این گپا رو گفته دلم را میشکنی. شکر کن که سرت را نشکستم. گوش کن زهرا شوکت هم در نزدم بود. باور نکنی از شوکت پرس. یا خدایا چقدر شاهدی باوری ناگیافته بر اومدی. کور شاهدی کار شده است. خدا نگاه دارده. چی؟ یا که گردن بندم را دو دزدیده زیا نفری که با تو بود یا از نام بود. از حد گذراندی زهرا این خیل نگو از برای خدا. البته گردن بندی که از موزه دزدیدی با من قضیه کردی و باز از من دزدیدی. تو کمی آرام شو از راستی خوب نیستی صبر کن. زیا زهرا زیا وقتی که جناب اکرم می آید کالتا کیلاس و زهرا خانه‌دار هستند. اکنون اماکی اکرم در توی من و میلیس اشتراک میکنه. گویا میلیس تو رو قبول کرده است. ای بس مادر جان این خیل گپ نزنید اکو میلیس رو دوست میدارم. مادر جان اوچا جان گفته میگردی عقلت نمیگیرد ها نمیگیرد. خیر چیزی نباشد امشب هینو بندی است. پگاه نیکو نماینده عقد نیکو رو دعوت کردم. این خیل باشد پگاه غالیبیت رو اعلان میکنیم. غیر امکان است. چی شد؟ فراموش کردم که دوگانه های زهرا رو به شب هینو بندی دعوت کنم. اوف سرا ببینه. شب هینو بندی بی دختر میشود مگر من به همشون زنگ میزنم تو پروا نکن. تمام زنگ بزن. اوف از هیجان چیکار کردنم رو نمیدونم. دخترها چی خیل شد؟ جواب ده. چرا؟ گردن بند رو دزدیده به من هدیه کردی بعدن از من دزدیدی. زهرا گوش کن این خیلی گپ نزن که بعد باز بسیار پشیمان میشوی. من تو رو باور کرده بودم زیو. بین زهرا من به تو نگفته بودم که مثل همون گردن بند میخرم برایت. هنه ببین بگیرین هنیم. کنی بیا. خوب شد که مانند همان گردن بند گرفتم وگرنه محو می شدم. دانستم باور نمی کنی چک را نیز گرفتم. این همان چک. اوه بسیار قیمت بوده است. کمی قیمت. امیدوارم که اینش را نیز گم نمی کنی. کمی با دقت باش. مرا فریب نمیدی خیر نیزیو. زهرا چرا دختری رو که خانه‌دار می شوم فریب دهم؟ چرا این خیل دیوانگی کنم ها؟ چیزی دیگری هم گرفتم از طلا فروش. چی گرفتی؟ باید سورپرایز میکردم اما زهرا با من خانه‌دار میشه؟
Bulgara